ھۆرمەتلىك ۋەتەنداش، ئاۋۋالچى سىزلەردە سۆز ئېچايلى بۈگۈن. 2024-يىل 9-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. ئاۋۋال بىر ئىككى ئابزاس قىسقا خەۋەردىن خەۋەر تېپىڭ، ۋەتەندىشىم. موسكۋانى قوغداش ئۇرۇشى باشلاندى. ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسى ئەمەلدارلىرىنىڭ پۇل تاپاۋىتىنى، يەنى خىيانەت قىلغان پۇل تاپاۋىتىنى پاش قىلىدۇ. ئادەمسىز ئايروپىلان موسكۋاغا ھۇجۇم قىلدى. ئۈچ چوڭ ئايروپورت تاقالدى. ئۇكرائىنا ئارمىيىسى رۇسىيە زېمىنىغا ھۇجۇم قىلىپ كىردى. بەش تەرەپلىك نىشاننى تاماملىدى. يەنى ئۇكرائىنا ئارمىيەسى رۇسىيە زېمىنىدا بەش تەرەپكە ھۇجۇم قىلىشتىن ئىبارەت مۇشۇنداق نىشانلىق پىلاننى تاماملىدى، ئادا قىلدى، دەيدۇ. ئېقىم مەسىلىلىرى قىسقىچە بايان. 9-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. مۇشۇ ھەپتىدىن باشلاپ يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. باشلاپ ئامېرىكا جۇڭگو چەك چېگرا ئاجرىتىدۇ. باي دېدۇققۇ، ھە، مۇشۇ ھەپتىدىن باشلاپ ئامېرىكا جۇڭگو چەك چېگرا ئاجرىتىدۇ. بۇ قانۇن لايىھە قاتتىق تۈزۈلدى. يۇقىرىقى قانۇن لايىھەلەر. ئامېرىكا شى جىنپىڭغا مۇنداق دېدى: مۇشۇ يەرگىچە بولسۇن، ئۈندەش. ئەمدى بىر غېرىچ ياكى بىر غېرىچچە بولسىمۇ ئىلگىرىلەشكە بولمايدۇ. جاڭ فېڭشىكو، 9-ئاينىڭ 11-كۈنى، بۇ دېگەنلىك ئىككىمىزنىڭ مۇناسىۋىتى مۇشۇ يەردە توختايدۇ. ئەمدى قايتا مۇناسىۋەت قۇرىمىز، مۇناسىۋەتنى ئەسلىگە كەلتۈرىمىز ياكى ئەركىن سودا بازىرىنى ئېچىۋېتىمىز ۋە ئىسلاھاتنى داۋاملاشتۇرىمىز. بۇ ۋەدىلەرنىڭ ھەممىسى قۇرۇق ۋەدىلەر. يەنى جۇڭگولۇق يەنە قايتىدىن قانداق ۋەدە بولسا، بىز بۇنى كۆرۈپ بولدۇق. مۇشۇ يەردىلا توختىسۇن. دېمەك، جاڭ فېڭشىكو مۇشۇنىڭغا ئاساسلىنىپ تۇرۇپ دېدىكى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى چەك چېگرا ئاجراتتى. ئەمدى ما تۆۋەندىكى خەۋەرگە قاراڭ، باشتا ئېيتتۇق بىز. مەتبۇئاتلار ماۋزۇ قويغاندا زور ئۆزگىرىش دېدى، دېدۇق. زور ئۆزگىرىش. ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسى رۇسىيەنىڭ ئۇرۇش ماشىنىسىنى بىۋاسىتە قوللىدى دەپ ھۆكۈم قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو كومپارتىيەسى رۇسىيەنىڭ ئۇرۇش ماشىنىسى، مەسىلەن، ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشتىن ئىبارەت ئۇرۇش ماشىنىسىنى بىۋاسىتە قوللىدى دەپ ئېلان قىلدى. بۇ كاتتا گەپ، ۋەتەنداش. مۇشۇ ئىككى يىلدىن بېرى مۈجمەل نۇقتىدا باھا بېرىپ كەلدى ياكى مۈجمەل نۇقتىدا جۇڭگونىڭ رۇسىيەگە ياردەم بېرىشىگە قارشى تۇرۇپ كەلدى دېسىڭىز، ئەمدى بۇ كاتتا گەپ ھۆكۈم شەكلىدە ئوتتۇرىغا چىقتى دېگەن گەپ. بۇ خەۋەر مۇنداق باشلاندى. ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. پۇل مۇئامىلە گېزىتى، ئەنگلىيە. 9-ئاينىڭ 11-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا تۇنجى قېتىم جۇڭگو رۇسىيەنىڭ ھەربىي ماشىنىسىنى بىۋاسىتە قوللىدى دەپ ئەيىبلىدى. بۇنداق ئەيىبلەش ياۋروپانىڭ ئامېرىكا بىلەن بىرلىكتە جۇڭگوغا بېسىم ئىشلىتىشىگە ھەيدەكچىلىك قىلىش ۋە بۇنداق ھەيدەكچىلىك قىلىشنى كۈچەيتىشنىڭ بىر قىسمىدۇر. ئامېرىكا قوشما شتاتلىرى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كورت كامبېل بريۇسسېلدا مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو رۇسىيەنى تەمىنلىگەن ماددىي بۇيۇملار رۇسىيە ئارمىيەسىنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشىغا بىۋاسىتە ياردەم بەردى. دېمەك، جۇڭگو ئۆزى بىۋاسىتە، ۋاسىتىلىق ئەمەس. ۋيېتنام ئارقىلىق ياكى كۇبا ئارقىلىق ئەمەس. جۇڭگو ئۆزى رۇسىيەگە بىۋاسىتە، بەلكى رۇسىيەنىڭ تاجاۋۇز قىلىۋاتقان، ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىۋاتقان ھەربىي ماشىنىسىغا بىۋاسىتە ياردەم بەردى. ماددىي بۇيۇملار رۇسىيە بىۋاسىتە ياردەم بەردى. بۇ پىكىر ۋاشىنگتوننىڭ تۇنجى قېتىم بېيجىڭ موسكۋانىڭ ئۇكرائىناغا ھۇجۇم قىلىشىغا ئەجەللىك ياردەم بەردى دېگەنلىكىنى كۆرسىتىپ بەردى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى رۇسىيەگە ھەربىي ۋە پۇقرالار ئىشلىتىدىغان بۇيۇملار بىلەن ياردەم بەردى دەپ كۆپ قېتىم جۇڭگونى تەنقىد قىلغانىدى. مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كورت كامبېل بېلگىيە، بريۇسسېل ناتو باش شتابىنى زىيارەت قىلىپ، يۇقىرىقىدەك پىكىر بايان قىلدى. بۇنداق پىكىر بايان قىلىش ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ جۇڭگونىڭ رۇسىيەگە بىۋاسىتە ھەربىي ياردەم بەرگەنلىكىنىڭ دەرىجىسى توغرىسىدا ئېلان قىلغان يېڭى پىكىر ۋە يېڭى بايانىدۇر. مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كورت كامبېل 9-ئاينىڭ 11-كۈنى مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ رۇسىيەنى تەمىنلىگەن يېقىنقى يېڭى ماتېرىياللىرى ھەرگىز ئارمىيە ۋە خەلق ئورتاق ئىشلىتىدىغان ماتېرىياللار ئەمەس. ئاساسىي نېگىزدىن ئېيتقاندا، رۇسىيەنىڭ ھەربىي ماشىنىسى ئىشلىتىدىغان ماتېرىياللاردۇر. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى جۇڭگونىڭ رۇسىيەنى ئەجەللىك ياردەم بىلەن تەمىنلەۋاتقانلىقى يېقىندىن دىققەت قىلىۋاتىدۇ. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتىگە ياكى جۇڭگونىڭ رۇسىيەگە بىۋاسىتە ياردەم بېرىۋاتقانلىقى يېقىندىن دىققەت قىلىۋاتىدۇ. مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كورت كامبېل مۇنداق كۆرسەتتى: بېيجىڭ موسكۋانى قوللىغاندەك، رۇسىيە ھەم جۇڭگونىڭ سۇ ئاستى پاراخوتى ياساش، ئاۋىئاتسىيە ۋە راكېتا تېخنىكىسى بىلەن، رۇسىيە ئۆزىنىڭ تېخنىكىسى بىلەن جۇڭگونى تەمىنلىدى. رۇسىيەنىڭ جۇڭگو بەرگەن ياردىمى بۇرۇن ئۇچرىشىشنى خالىمىغان ساھەلەرگىچە كىرىپ كەلدى. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە ئاۋىئاتسىيە دېسە ئالەم قاتنىشى بەلكى. ئانىڭدىن كېيىن سۇ ئاستى پاراخوتى دېسە جۇڭگودا بۇنداق تېخنىكا يوق. دېمەك، رۇسىيە بۇ قېتىم بۇ تېخنىكىلىق قوراللارنىڭ تېخنىكىسىنى ئۆگىنىشنى رۇسىيەگە، جۇڭگوغا قويۇۋەتتى. جۇڭگو يۇقىرىقىدەك رۇسىيەگە ھەربىي ياردەم بەردى دېگەن گەپ. مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كورت كامبېل ياۋروپا ئىتتىپاقى ۋە ناتونىڭ ھەرىكەتكە كېلىپ، بۇ ئىشلارغا ئامېرىكا بىلەن بىرلىكتە تۇرۇپ، بىرلىكتە كۆڭۈل بۆلۈپ، تەدبىر قوللىنىپ، ئۆزىمىزنىڭ نارازىلىقىنى ياكى رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتىگە ياكى جۇڭگونىڭ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىغا ياردەم بېرىۋاتقانلىقىغا نارازىلىقىنى ئىپادىلىشىمىز كېرەك، دېدى ۋەتەنداش. ئەنە شۇنداق كۆرسەتتى كورت كامبېل بۇ قېتىم برۇسسېلدا. ئۇنىڭ ئاساسىدا يەنە بىر خەۋەر شۇ بولدىكى، ۋەتەنداش، يېقىندا ئىسپانىيەنىڭ دۆلەت ۋەزىرى، شۇنداقلا نورۋېگىيەنىڭ دۆلەت ۋەزىرى ئوخشاشلا بىر كۈندە دېگۈدەك بېيجىڭنى زىيارەت قىلدى. بېيجىڭنى زىيارەت قىلدى. ئاندىن نورۋېگىيەنىڭ ۋەزىرى بېيجىڭدە سۆھبەت جەريانىدا ئاندىن مۇناسىۋەت، مۇئامىلە قوپال دېدى. مەسىلەن، شىنخۇاشېنىڭ تۇتقان مۇئامىلىسى، مەسىلەن، مۇشۇ قېتىم كۆرۈشۈش سۆزلەنگەن سۆھبەت تېمىلىرىنى بۇرمىلىدى، ئۆزگەرتتى دېدى. ئەمما نورۋېگىيە ۋەزىرى بۇ قېتىم سۆھبەت تېمىسىدا بېيجىڭدا كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى، ۋەتەنداش. ئەمدى بۇلارنى بىر تەرەپ تۇرۇپ تۇرۇپ، يەنى، توغرىدىن توغرا باھا بەرسەك، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى مۇئاۋىن ئىككىنچى قول ئەمەلدارى كورت كامبېل برۇسسېلدا ناتو ئىشخانىسى زىيارەت قىلدى دېسىڭىز، نورۋېگىيە بىلەن ئىسپانىيە 1949-يىلى ئامېرىكا، ئەنگلىيە قاتارلىق دۆلەتلەر بىلەن جەمئىي 12 دۆلەت بىلەن بىرلىشىپ، تۇنجى قېتىم ناتونى قۇرۇپ چىققان دۆلەتلەردۇر. بۈگۈن كورت كامبېل برۇسسېلدا ناتونىڭ ئىشخانىسىنى زىيارەت قىلدى. شۇ كۈنلەردە دەل ئىسپانىيەنىڭ ۋەزىرى، نورۋېگىيەنىڭ ۋەزىرى بېيجىڭنى زىيارەت قىلدى دېسىڭىز، ناتو تەرەپتىن بېيجىڭغا يەنە نېمە گەپلەر سۆزلەندى؟ بۇ تەرىپىنى سىز بىز بىلمەيمىز، چۈنكى شىنخۇاشې تارقاتمىدى. ھەم بۇ دۆلەتلەر ئۆزىنىڭ ئىچكى قىسمىدا قانداق تارقاتتىمۇ، تارقاتمىدىمۇ، بۇنىڭدىن بىزنىڭ خەۋىرىمىز يوق، چۈنكى بىز خىتاي تىلىدىكى خەۋەرلەرنى كۆرۈۋاتىمىز، ۋەتەنداشلار. ئوخشاش بىر ۋاقىتتا، ئەنە مۇشۇ قېتىم كورت كامبېل ئىككىنچى قول رەھبىرى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ ئىككىنچى قول رەھبىرى برۇسسېلدا ناتونىڭ ئىشخانىسىنى زىيارەت قىلىپ، يۇقىرىقىدەك پىكىر بايان قىلىپ، جۇڭگو كومپارتىيەسى رۇسىيەنىڭ ھەربىي ماشىنىسىنى بىۋاسىتە قوللىغان دۆلەتتۇر. بۇ ھۆكۈمنىڭ كېيىن قانداق نەتىجە بېرىدىغانلىقىنى ئالدىمىزدا كۈنلەردە كۆرۈشىمىز مۇمكىن، ۋەتەنداش.